السلام علیکم ناظرین، میں ہوں ہارون رفیق اور آپ دیکھ رہے ہیں ہوشیاریاں۔ دوستو، عام طور پہ تنقید کو ایک منفی رویہ سمجھا جاتا ہے، جبکہ وہ بڑا بابرکت رویہ ہے۔ تنقید وہ کوک ہے جس میں سے تحقیق اور جمال جنم لیتا ہے۔ جو ہم کرتے ہیں عام طور پہ وہ تنقید نہیں ہوتی، وہ تنقیص ہوتی ہے۔ آپ لوگوں کے عیب تلاش کرتے ہیں، ان کی برائیاں، ان کی غلطیاں تلاش کرتے ہیں، اور اس کا لازمی نتیجہ تخریب ہے، جبکہ تنقید ہمیشہ تعمیر کے لیے ہوتی ہے۔ اختلاف تو بہت اچھی چیز ہے۔ ہم جو کرتے ہیں یا عام طور پہ جو رویہ پایا جاتا ہے ہمارے معاشرے میں کہ صرف برائی کو دیکھا جاتا ہے، صرف اور صرف یہ دیکھا جاتا ہے کہ غلطی کہاں کہاں ہے، صرف یہ دیکھا جاتا ہے کہ اس چیز میں کجی کہاں کہاں ہے، تو اس کی مثال صرف ایسی ہے جیسے مکھی کہ وہ پورا شاندار جسم چھوڑ کے ہمیشہ زخم پہ بیٹھتی۔ آئیے اسی پیغام کے ساتھ شروع کرتے ہیں آج کا شو۔ آج آپ کو لے کے چلتے ہیں دربار میں اور دیکھتے ہیں وہاں کیا حالات۔ بہت خوش نظر آ رہے ہیں آپ بادشاہ بن کے۔ ہاں بالکل، کیونکہ ہم ہی اصل بادشاہ ہیں۔ اچھا، جو اصل بادشاہ ہوتا ہے اس کو یہ کہنا نہیں پڑتا، یہ اعلان کرنا نہیں پڑتا کہ میں ہی اصل بادشاہ ہوں۔ یہ وہی کرتا ہے جس کو انسیکیورٹیز ہوتی ہیں۔ کیا پڑھ رہے ہیں آپ؟ ایک خط آیا ہے باہر سے، وہ پڑھ رہا ہوں میں۔ ہماری تاریخ میں 3 خطوط ایسے ہیں جن کی بڑی اہمیت ہے۔ ایک بھٹو صاحب نے جو پھاڑا تھا، اور ایک قطری، اور ایک جو پچھلے دنوں میں آیا۔ حالانکہ ان تینوں خطوط کا جو تعلق ہے وہ اس قدر بھیانک ہے کہ اگر آپ دیکھیں تو یہ ایک پوری دنیا کے اوپر ڈکٹیٹرشپ کا راج ہے، جس کا وہ تینوں خطوط جو ہیں وہ شاخسانہ ہیں۔ ادروائز میں یہ سمجھتا ہوں کہ ہمارے ملک پہ اگر چھاپ ہونی چاہیے تو غالب کے خطوط کی ہونی چاہیے، فیض کے خطوط کی ہونی چاہیے، لیکن بدقسمتی سے یہ وہ 3 خطوط ہیں جن کا ذکر ہماری تاریخ میں ہمیشہ رہے گا۔ اور پچھلے 80 سال سے ہم اس خط و کتابت سے باہر نہیں نکل رہے، پتہ نہیں کیا بات۔ آگے بھی نہیں نکل سکتے جب تک یہ سفارتکاری ہے، جب تک پوری دنیا میں اس سفید عمارت والے ملک کی عیاری باقی ہے، تب تک ہم اس سے باہر نہیں نکل سکتے، اور اس سے باہر نکلنے کے لیے بہت وقت لگے گا۔ خودداری کی ضرورت ہے، جی ایک زندہ ضمیر کی ضرورت ہے، غیرت کی بہت اشد ضرورت ہے۔ دراصل کمزوری تو ہماری اپنی ہے، ہمیں خطوط کا انتظار جو رہتا ہے۔ دیکھیے، سب سے بڑا ظالم تو وہ ہے جو ظلم سہتا ہے لیکن آواز ہی نہیں اٹھاتا۔ شاہی چوبدار، یہ لیجا، سپہ سالار اور وزیر اعظم کو بلایا جائے۔ وزیر اعظم اور سپہ سالار دربار عالیہ میں حاضر ہوں۔ آداب بادشاہ سلامت۔ کیا حکم ہے بادشاہ سلامت؟ حکم، تم ہی وہ لوگ تھے جو میرے بادشاہ بننے سے پہلے میرے خلاف تھے۔ یہ دیکھ رہے ہو، جس کا حق تھا اسے مل گیا۔ عالی جا، ہم سے غلطی ہوئی، ہم آپ پہ شک کرتے رہے۔ غلطی؟ غلطیاں بولیے، غلطیاں۔ میں کل بھی آپ کا وفادار تھا، آج بھی آپ کا وفادار ہوں۔ کل بھی بھٹو زندہ تھا، آج بھی بھٹو۔ تو پھر تو تمہاری وفاداری کا امتحان لینا پڑے گا۔ یہ تو اپنی وفاداری زرداری ہاؤس میں لے کر چلا گیا ہے۔ ہم آپ کے وفادار ہیں۔ راتی جاگے شیخ صدامے، راتی جاگن کتے، تیں تھی اتے۔ تے سپاں دے پت کدی مت نہیں بندے، پاویں چلیاں دودھ پیائیے۔ بجلی پانی آؤندا نہیں، اسی کتھے جا کے نہائیے۔ دربار کی کاروائی شروع کی جائے۔ عالی جا، جان کی امان پاؤں تو کچھ عرض کروں؟ اجازت ہے۔ میں ٹوپی لا سکنا؟ سب قیدیوں کو حاضر کیا جائے۔ چوبدار، جی علیہ، زندان سے قیدی لے کر آؤ۔ جو حکم۔ پکھا تے رکھ دے، پکھا چکیا چلا تیرا ایتھے، رکھو تے۔ یار نال لے کے جانا میں۔ تو ماما ایتھوں لے کے جانا، اوتھے باہر چلن لگ پیندا، دیہڑی لاوندا ہے۔ آداب بادشاہ سلامت۔ مورخ، جی علی جا۔ ہماری ریاست میں آج کے دن جس کے گھر بھی بیٹا پیدا ہوا، ان کو بتا دیا جائے کیا کہ بادشاہ سلامت خود ان کی خوشی میں ناچیں گے۔ نہیں، ان کے گھر میں سونے کے استرے بھیجے جائیں، اور جس کے گھر بیٹی پیدا ہوئی اس کے گھر سونے کا چمچ۔ او بادشاہ بن، بھولا سنیارا نہ بن۔ بادشاہ سلامت، کئی دہائیوں سے یہ ہاتھ جھوٹ لکھ لکھ کے تھک چکے۔ تو جو زبان بولتی ہے وہ نہیں ابھی تک۔ کیا تو میرے ہاتھ کاٹ دیں؟ لیاؤ آگے کرو، بسم اللہ۔ آج کے بعد تم اپنے ضمیر کی عدالت میں مجرم نہیں ٹھہرائے جاؤ گے۔
वाह वाह वाह, बहुत खूब। आज के बाद सिर्फ तुम अपने जमीर की सुनोगे और सच लिखोगे। बादशाह साडा आवे आवे बादशाह साडा आवे आवे बादशाह साडा आवे आवे। आ जाओ बहन आ जाओ। शमशीरा बिरादर, क्या आप दोनों को अंदाजा है कि हमारी शाही शान और शौकत किस कदर ज्यादा है? हाँ मैं देख रहा हूँ, माशाल्लाह आप इस सीट पर बराजमा होके अच्छे लग रहे हैं। शहजादी आपका शेर एक साइड पे सो रहा है। उनकी गर्दन में बल है, मेरा ख्याल है रात बड़ा तकिया लेके सोया है। हमने आपकी खुशी में कल यहाँ गुम्ब रखा है। कितने पे देखो इतने कितने पे है। और घूमर घूमर रस्म रखी है। अच्छा रसम मैं क्या इतने कितने रख के भूल गई है। बरादरम, जब से आप बादशाह बने हैं मेरा तो सर फख्र से बुलंद हो गया। इनके तेवर भी सही बोलते हैं। मुझे उम्मीद है कि खजाने का सबसे ज्यादा हिस्सा आप मुझे सौंपेंगे ताकि मैं रियाया की बेहतरी के लिए खर्च कर सकूं। इन्होंने दही है सारे फ्रूट चाट खांदा रहंदा बाहर। तो गोलगप्पे खा हो कर यकीन कर। बादशाह सलामत, खजाने का बड़ा हिस्सा मुझे चाहिए। क्यों? मैंने कोहे बुलंद पे जाके दुश्मनों का मुकाबला करना है। बल्कि आलिया वो तो वैसे भी अचानक चली जाए तो भाग जाएंगे। ये फैसला होता रहेगा। कैदी क्यों नहीं आए अभी तक? वो जिला कचहरी पेशी पे गए हैं सर। तू के ना वाकिफे आदाब गुलामी है अभी, रक्स जंजीर पहन कर भी किया जाता है। चंगा भला शाही नजूमी सा तू मैनू जरका बनाता। ये बदला दिया तूने मेरे एहसानात का। जैसा करोगे वैसा भरोगे नजूम। मैं तेरे को पाला, मैं तेरे को जवान किया तो इतना था, इतना था। तू म्यों म्यों बोलता था, मैं तेरे को बोला भाऊ भाऊ बोल भाऊ भाऊ। जेल में जाते ही इसका इखलाक बिल्कुल ही चेंज हो गया। ये इसकी असलियत बाहर आ गई ना। मैं तेरे को सीढ़ियों से उठाया, तख्त पे बिठाया और तूने अपन को लड़काया। शाही नजूमी तक तो बात ठीक है, ये नेपाल के वजीर आजम को क्यों पकड़ कर लाए? और मैं कितनी बारी जेलों ना जाने से मेरे पैरों 'च फंस जाता। मीर मतबख को इतनी टाइटली जंजीर बांधी गई है, जी हाँ। लग रहा है कि वो ज्यादा डेंजरस है। अब बताओ भाई, किसके कहने पे जहर डाला तुमने खाने में? भाजी अल्लाह दी कसम है बादशाह। बताओ इससे पहले कि हम अपनी पापोश उतारें और तुम्हारा मर्द पौला कर दें। बादशाह तू सीधी जुत्ती को पापाओ जरूर कहना तू। मैं कहता हूं बताओ ये साजिश किसने रची? बताओ तुम्हें मिनिशा कुरेला का वास्ता है? बताओ। देखो भी नेपाल दी शायद मांझे। बताओ भाई, अब तो उसने नेपलीज एक्ट्रेस का नाम भी ले लिया। बता दो हमारी तलवार लहू को तरस रही है। बता दो मेरा कलम लिखने को तरस रहा है। बता दो नहीं तो तुझे कोहे बुलंद ते नीचे फेंक दूंगी। बता दो नहीं तो तुम्हें मैं पक्का चल दूंगा। उसके बस में जो है वो वही कर सकता। बता दो वरना तुम्हें तुम्हारी ही देग में डाल के जला दिया जाएगा। अच्छा, इसकी सजाएं काफी फैसिस्ट है वैसे। छोड़ दे बादशाह सलामत, माफी दे दी जाए। माफी मुफी कोई नहीं बेटे। बादशाह सलामत, मैं दसना तुहानू। दस मैनू जहर पावन दा वजीर आजम ने रखा सी। बस मुझे तो पहले तुम पे शक था। सिपासालार, ये आलिजा, इस आदमी को गिरफ्तार कर दिया जाए। इसका सर तन से जुदा कर कर चौक में लिखवा दूंगा, हड्डियों बगैर 120 रुपए। वजीर आजम, बागियों की एक ही सजा होती है और वो आप अच्छे तरीके से जानते हैं। बादशाह सलामत, मैं ये बात अच्छी तरह जानता हूं कि आप जैसा रहमदिल बादशाह किसी की गर्दन उसके तन से जुदा नहीं कर सकता। बादशाह सलामत इसकी बातों में मत आए। मुझे ऑर्डर लगाए, मैनू 3 दिन लगने दी तौण लाउंदे। बिरादर, जी भाई, इस गद्दार के लिए क्या सजा होनी चाहिए? इदियां मुच्छां घोड़ियां ना बन के ना ते खिंचवा दो। और अगर इसने घोड़े ही खींच लिए तो? यार मैं एडा भी जुर्म नहीं किया, बुरी गल है कि हुण घोड़े मेरियां मुच्छां पुट्टणगे यार। खामोश रहो।
ہمشیرہ کیا ہے؟ ان کے ساتھ کیا سلوک کیا جائے؟ اس کو ہاتھیوں کے آگے ڈال دیا جائے۔ علی جا اس کو اونچی جگہ سے پھینک دیا جائے۔ اور اگر اس کے ٹھپے لگ گئے تو؟ مجھے اس کی یہ بات بہت پسند آئی ہے کہ سب سے مشاورت کر رہا ہے، اس نے اکیلے فیصلہ نہیں دیا۔ یہ بات بالکل درست ہے، حالانکہ بادشاہ اس طرح مشورے کیا نہیں کرتے۔ ہاں بدبخت، جی حضور۔ تمہیں رہا کیا جاتا ہے۔ جاؤ آج سے یہ سنگل بھی تمہارے، بیچو اور کھاؤ پیو۔ شکریہ علی جا، شکریہ، مہربانی علی جا۔ اگو کہی دا ہے تیرے بچے جینا، بادشاہ سلامت رہے۔ کسی بھی سلطنت میں نظام کو ایک شخص سے زیادہ مضبوط ہونا چاہیے۔ واہ واہ میرا کوئی حق نہیں، میں کسی کو کیوں سزا دوں اور کسی کو کیوں جزا دوں؟ Who am I to judge؟ وہ تیرا بھلا ہو جائے، وہ تو تے پڑھیا لکھیا، وہ میں تینوں لبرٹی عورت مارچ چ بھی ویکھیا۔ اور اینڈ تے پتہ چلتا ہوندا کہ یہ بادشاہ دا نا انتخابی نشان کھوتا ہوندا۔ وہ بھی ایک کافی پروگریسو بادشاہ نکل۔ اور اس سے بالکل ایکسپیکٹڈ نہیں تھا یہ۔ کسی بادشاہ سے آپ ایکسپیکٹ کر ہی نہیں سکتے وہ ڈیموکریٹک بات کرے۔ جیسے اس نے تقریر کی ہے نا، مجھے جو پسرور کا مارک انٹر نہیں لگا۔ جو بھی ہے اس نے اپنے پورے دربار کو وے کیا ہے۔ واہ واہ بھائی، بہت خوب۔ سر تسی ਇਹਦੇ ਕੋਲ متاثر ਹੋ ਗਏ؟ ਇਹੋ ਜਿਹਾ ਬਾਦਸ਼ਾਹ ਪੁਲਾਂ ਥੱਲੇ ਨਸ਼ਈਆਂ ਨੂੰ ਸਰਿੰਜਾਂ ਪ੍ਰੋਵਾਈਡ ਕਰਦਾ ਹੈ। نظام اور عوام ہی اصل سچائی ہے۔ ਬਾਦਸ਼ਾਹ ਛੱਡ ਕੇ ਨਾ ਤੇ ਗੁੰਗੇ ਢੋਲ ਵਾਲੇ ਦਾ ਸ਼ਗਿਰਦ ਹੋ ਜਾਣਾ۔ یہ بادشاہ نہیں، اس میں لیڈرشپ کوالٹیز ہیں۔ لیڈرشپ سے زیادہ مجھے ریولوشنری کوالٹیز اس میں لگ رہی ہیں۔ یہ جس طرح آپ دیکھیے بہت سمجھداری کا ثبوت دیا اس نے۔ پہلے اس نے آ کے تخت پہ قبضہ کیا، سب چیزیں اپنے کنٹرول میں کی، خود کو مضبوط کیا، اس کے بعد یہاں ڈیموکریسی لے کر آ رہے۔ سر تسی ریولوشن نو چھڈو، غور کرو دے چہرے تے پولوشن کتنی۔ گستاخ! ہاں ہے۔ وزیر اعظم آج شاہی نجومی، ہم تم دونوں کو بھی رہائی دیتے۔ تاریخ گواہ ہے کہ اچھے حالات نے ہمیشہ کمزور انسانوں کو جنم دیا ہے۔ واہ، بادشاہوں کی تاریخ ایسے شہزادوں سے بھری پڑی ہے۔ میں حکم دیتا ہوں کہ شاہی حکمرانی مکمل طور پر معطل کی جاتی ہے اور سارے شاہی قوانین کو ردی کی ٹوکری میں ڈال دیا جائے اور تاریخ میں ان کا نام و نشان بھی نہ رہے۔ اب اس تخت پر عوام کا منتخب کردہ نمائندہ ہی بیٹھے گا۔ بادشاہ ساڈا، بادشاہ ساڈا۔ عوام کو مکمل حق ہے کہ وہ شہزادی کو چنے یا شہزادے کو، انہیں پورا حق ہے کہ وہ وزیر اعظم کو منتخب کریں یا شاہی نجومی کو۔ مطبخت ان کی پسند ہو یا شاہی مورخ۔ نہیں اس پہ دیکھیں ہم احتجاج ہم کوئی نہیں کوئی کرائٹیریا رکھیں بادشاہ سلامت، سب کو الیکشن پہ نہ کھڑا کریں۔ اور انہیں اتھوں تو چھٹی ہوگی، مینوں رکھنا ہی یار 20,000 روپیہ دے جی مہینے دا۔ کیا کرو گے؟ تلوار پھڑ کے تیری میل دے اگے کھلوتا رہا۔ کیا آخر میں مجھ جیسے یا کبوتر کٹے گا غریب کو؟ واہ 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 واہ۔ بس میرے ہوتے ہوئے یہ کچھ نہیں ہو سکتا۔ سپاہ سالار، جی علی جا، یہ تاج اٹھا کے ہمارے سر پہ رکھ دیا جائے۔ رکھ دے دواں باجی تو ہونا پینا۔ یہ ریزیلینس کیوں نہیں شو کر رہے؟ کیونکہ یہ اس نظام کے فیوریٹ لوگ ہیں، یہ نظام انہیں سوٹ کرتا ہے۔ یہ وہ لوگ ہیں جنہوں نے فوائد اٹھانے ہیں یا فائدے اٹھائے ہیں، اسی لیے تو دنیا میں نظام بدلتا نہیں ہے، کیونکہ نظام کو بدلنے والے ہی وہ لوگ ہیں یا وہی لوگ بدل سکتے ہیں جو اس کا فائدہ اٹھا رہے ہیں۔ انہیں تو سٹیٹس کو بہت سوٹ کرتا ہے۔ بالکل، یہ لوگ کبھی سٹیٹس کو چینج نہیں ہونے دیتے۔ ہن میں تاج رکھاں یا نہ، یا بحث کر لو پہلے تسی۔ تہاڈے ورگے بندے نا آپس گفتگو کرتے ہیں، بندہ مروا دینا تسی۔ آج کی سوچ مت سوچو، اپنے بچوں کا سوچو، اپنی اولادوں کا سوچو، اپنی آنے والی نسلوں کا سوچو۔ اور میں نے سوچ لیا، کیا؟ یہ تاج اس کے سر پہ ہی سجے گا۔
یہ ایک میٹافر ہے بالکل کہ جو دستار جس سر پہ رکھی جا رہی ہے وہ سر اس دستار کے قابل نہیں اور وہ دستار بھی اس سر کے قابل. دراصل بادشاہ خرم تو یہ بات بول چکا تھا اچھے حالات کمزور لوگوں کو جنم دیتے ہیں. بالکل, اور یہ کمزوری ہے, یہ طاقت نہیں ہے. طاقت وہ تھی, ہمت وہ تھی. سر ہوں پھر بادشاہ بن گئے. جی مینو پھر پکا چلنا پے گا. بادشاہ سلامت یہ ایڈا مہنگا ماشاءاللہ محل بنا لیا ہے, کڈے قیمتی فانوس لگے نے. جی تہاڈا گجرات چکر لگے نا تو ایک پکا ہی لے لینا. ناظرین وقت ہوا ایک چھوٹی سی بریک کا, کہیں مت جائے گا, ابھی ملتے ہیں بریک کے بعد. جی خاصی مجھے ڈیسنٹ لگ رہی ہیں آپ, کیوں اس چور کے ساتھ زندگی بھائی کی مسئلہ تیرا بھی ایک منٹ ٹھہر جا. کیا ہوا؟ بڑا تو اینکر ہے, میرے نہ گل کر بھائی. بھائی آپ سے کیا بات کروں, چور سے میں کیوں بات کروں؟ میں کہا نا کر رہا ہے جو تو ہونی ہے نا, میرے نہ کوئی گل ہی نہیں کرتا. ویلکم بیک ناظرین. جی ارزاج کیا خبر ہے؟ خبر ہے کہ کوے سے چوری کروانے والا شخص سوشل میڈیا پر وائرل ہو گیا. بہت اچھے, اپنی باواں کوئی نہیں سالے دیا. ہوا یہ ہے کہ دو لوگوں نے, برازیل کا یہ واقعہ ہے, وہاں پہ دو لوگوں نے یہ دیکھا کہ کوے کے منہ میں ایک شاپنگ بیگ ہے, ہلکا پھلکا سا تھوڑا سامان ہے, کسی نے سوچا اٹھا لیا ہوگا کہیں سے. سر تھوڑا ہی ہونا سی, اور باروں کھوتا ریڈی تے نہیں سی. اس نے وہ لفافہ لا کے ایک آدمی کے قریب رکھ دیا, جس نے وہ اٹھا کے اپنی گاڑی میں رکھ لیا. کچھ دیر کے بعد پھر کوا آیا, اب نہ جانے وہی کوا تھا یا مختلف تھا, اس کے منہ میں بھی شاپنگ بیگ تھا. 5-7 شاپنگ بیگ اسی آدمی کے پاس لا کے کووں نے رکھے اور اس نے گاڑی میں رکھ لیے. تو انہوں نے پولیس کو بلا لیا. پولیس نے آگے جب انویسٹیگیشن کی تو پتا چلا کہ ایک پارکنگ لاٹ کے پاس بہت بڑا سٹور تھا, جس سٹور کے باہر سے جب لوگ آتے تھے اپنی گاڑیوں کے پاس سامان رکھتے ہیں ڈگی میں رکھنے کے لیے, تو اس وقت کوئی نہ کوئی لفافہ لے کے کوئی کوا اڑ جاتا تھا اور اس آدمی کو آگے دے دیتا تھا. تو وہ پکڑا گیا. اس سٹوری میں کوے سے چوری کروائی گئی ہے, تو کیا کووں کو ٹرین کیا جا سکتا ہے؟ اچھا کوے انہیرنٹلی چور ہی ہوتے ہیں. ایک دفعہ انہوں نے ریزر چوک کے لے گیا, آج تک تھی مچھا چھوٹیاں نہیں ہوئی. میں ایک جگہ پہ بیٹھا تھا اور کوے قریب کافی تھے, تو میں چپس کھا رہا تھا, تو ان کو چپس میں پھینکتا جا رہا اور وہ کھاتے جا رہے. تو میں نے ریلیکس ہونے کے لیے چپس کا پیکٹ سائڈ پہ رکھا, ان میں سے ایک آیا, اس پیکٹ کو اٹھایا اور بھاگ گیا. جی ہاں, مرغے کو درخت پہ بہ گیا. وہ پھر نہ کیا جی کرنا پہ کھاؤ. اور نال چھٹی جاوے, نال کہی جاوے بے ایمان کہیں کا نہ ہو. آپ نے جیسے پوچھا کہ ان کو ڈومیسٹیکیٹ کیا جا سکتا ہے یا نہیں کیا جا سکتا, کوے آلریڈی اتنی ایک مختلف قسم کی اسپیشیز ہیں کہ آپ یہ نوٹ کریں کہ یہ دیکھ لیتے ہیں آپ ٹولز کو کس طرح یوز کرتے ہیں. ہاں جی, یہ ٹولز بھی استعمال کر لیتے ہیں اور یہ ٹولز بنا بھی لیتے ہیں. مطلب یہاں تک دیکھا گیا ہے کہ کووں نے بہت مرتبہ ایسا ہوا کہ سائنسدانوں نے تجربات کے لیے ان کے پاس کچھ لوہے کی باریک سی تاریں رکھی اور ایک گلاس کے اندر یا کسی چیز کے اندر کوئی ایسا سامان یا کوئی ایسی چیز رکھ دی جو اس کو نکالنی تھی. اس نے خود سے ٹول بنایا, اس میں اڑایا اور باہر نکال لیا. اور یہ بھی کہا جاتا ہے کہ کبے کا دماغ جو ہے نا باقی پرندوں سے زیادہ بڑا ہوتا ہے. جی اس کا تو انسانوں سے بھی بڑا دماغ ہوتا ہے. کیا؟ جی ہاں. یہ کیسے ممکن ہے, اس کا تو اتنا سا سر ہوتا ہے. جیسے کہا یہ جاتا ہے کہ چیونٹیاں جو ہیں, چیونٹیاں انسانوں سے زیادہ وزن اٹھا لیتی ہیں. اس کا مطلب یہ ہے کہ جو چیونٹی کا سائز ہے نا, اس پرپورشن سے اگر انسان کا سائز ہو تو آپ یہ سمجھ لیں کہ چیونٹی میں اتنی طاقت ہوتی ہے کہ اگر انسان ایک ڈبل ڈیکر بس اٹھا لے تو اتنی طاقت اس چیونٹی میں ہوتی ہے کہ وہ اتنا بڑا پتا اٹھا لیتی ہے. ایسے ہی کوے کی جو باڈی ہے اور اس کا جو دماغ ہے, اس کا جو پرپورشن ہے, اگر انسان کا دماغ کوے جیسا ہو تو اتنا بڑا سر چاہیے اس کے. ریشو جو ہے وہ زیادہ ہے. جی ہاں. جھوٹ بولے کوا کاٹے, کالے کوے سے ڈریو, میں میکے چلی جاؤں گی تم دیکھتے رہی. جی یہ جنہیں چوریاں کردا نا, یہ بیٹا جی ہو. اچھا جی آپ کون ہیں؟ میں برازیل تو آیا بھی, کام میرا سگا, میرا کہاں چٹا ہے یار. کون سا برازیل ہے جہاں میں بیرے ہوتا ہے یار؟ بیرے کی ہویا. اچھا جی آپ کے پیچھے یہ کہا ہوا ہے آپ کا کہ کون سا جی؟ یہ ہیلو. نہیں یہ میرا, تہاڈا پھڑ لو. میں پولیس نے آنا پائی, میں پھڑیا گا اینو. اچھا تو آپ کون ہیں محترمہ؟ میری مسز. میں ان سے پوچھ رہا ہوں نا, وہ خود بتائیں گی. مینوں پوچھ لو, میں تھا وا. تھی ضرور ڈائریکٹ ہونا. اچھا میم آپ برازیل تو اس کام آئے تھے.
हम नहीं आए, आप लोग आए हैं। मैं जी इन्हां दी बीवी हां। अच्छा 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 अच्छा। हाँ जी। तो क्या ये चोरियां कराते हैं अपने कौवे? चोरियां कादियां करनियां बई छोटा मोटा काम कर लेंदा तां असीं खा पई लईदा। अच्छी खासी मुझे डिसेंट लग रही है, आप क्यों इस चोर के साथ जिंदगी भाई की मसला तेरा वीरे, एक मिनट ठहर जा। क्या हुआ? भला तू एंकर है, तू मेरे नाल गल कर बई। भाई आपसे क्या बात करूं, चोर से मैं क्यों बात करूं? तेन मैं कहा ना घर रह, जो तू हुन्नी है ना मेरे नाल कोई गल ही नहीं करता। हाँ मेरा वीरे अच्छा शौकीया रखा होया, जिदा घर च तोते पाल लेंदे, चिड़ियां, मैं कां रखे हुए आ। अगर कौवे रखे हुए हैं तो उनको ये सिखाया चोरियां करो। कावां दे नाल मैं एटम करदा, पिछे जे कोरोना आ गया सी, सर्कस बंद हो गई। तो इसका ये मतलब तो नहीं है कि चोरियां डाके मारो? नहीं, कां खुद ही उड़ जाते हैं। नहीं, अगर तुम कौवे को सिखा सकते हो, ये बहुत बड़ी स्किल है। मेरी दुकान तो चोरी हुई जनाब। ये घोंसला जी दे च कौवे रहंदे जनाब मेरी दुकान तो कहां चोरी करते रहे। अच्छा, आपकी दुकान से चोरियां हुई हैं? गल है। मैं वो तो मैं समझदा भी काम है, मैं कभी एडा कां जो ट्रांसफार्मर ते बैठे, ट्रांसफर होता तो बेड़ा गर्क हो जाएगा। पीछे आपके वालिद साहब हैं? नहीं, ये उस कौवे दा वालिद है। ये साडे ब्राजील च साइकिल चैंपियन है, 7 दिन लिए साइकिल चलाਉਂਦਾ। अच्छा जी मैं साइकिल ही चलाता, मैं गवाह हूँ। अच्छा, आपके सामने ये वाकया हुआ? मेरे सामने, मैं समझा पता नहीं कोई हवाई चीज़ा, लेकिन मैं एक दिन गौर किया तो वो कौवा चीजें उठा के इसके सामने रख रहा था। यार मेरे नाल गल कर लो, पागल जे हैगा, इट मार दे। कब से पाला हुआ था ये कौवा आपने? मैं की पालना, साडे छत दे उत्ते डिग पिया के, उदों इन्ना कुंदा सी। अच्छा। वो लगदा ही नहीं डड्डू आ कां वा, एडा सीगा। अच्छा। वो मैं फिर फड़ के ओनू पे खिलाना पिलाना, ओनू मैं बच्चों की तरह पाला। मेरे नाल ही सौंदा हज भी। वो बस अखां खोलियां ने साडे सामने ही जी। हौली हौली फिर मैनू अब्बू अब्बू कहण लग पिया। अम्मी अम्मी। अच्छा, आप मुझे ये बताएं जी, आपने कौवा पकड़ लिया? कावां मगर इन्वेस्टिगेशन जड़ी कमेटी आ छड्डी आ मैं, अच्छा। ਉਹਨਾਂ ਦਾ ਪਿੱਛਾ ਕਰ ਰਹੀ ਆ। ਇੱਕ ਕਾਂ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਚਲਾ ਗਿਆ, ਉੱਤੇ ਵੀ ਬੰਦਾ ਭੇਜਿਆ ਵਾ। मैं ब्राजील गवर्नमेंट ਨੂੰ ना जी दाद देंगा। किस बात? उन्हें देखो कां फड़न वास्ते उसी टाइप दा पुलिस वाला चल। टाइम क्या होती है यार? नहीं नहीं, बहुत अच्छा अफसर है, 15 मिनट भी उड़ लेना कहाँ पे। अच्छा, वैसे इस वाकये से हैंगओवर 2 याद आ गई, जिसमें ड्रग डीलिंग मंकी था। जी हाँ, और मंकीज तो खैर उनका डीएनए तो बहुत ज्यादा ह्यूमन डीएनए के साथ मिलता जुलता है, लेकिन कौवे जो परिंदे हैं, इनका मैं ज्यादा हैरान होता हूं कि इनका ताल्लुक, क्योंकि इनकी जीन्स एक है, जितने भी फैमिली है ना जी क्रोज की, हाँ जी, इनकी फैमिली एक है। इनका जो ट्री है ऊपर से वो कहीं से जाके ह्यूमन ट्री के साथ नहीं मिलता। बंदर का 99% डीएनए मिलता है हमारे साथ। ये कैसे इतने इंटेलिजेंट? और उसके अलावा जो अल्फ्रेड हिचकॉक ने बनाई हुई क्रोज पे मूवी, जी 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 जी, बर्ड्स। खुदा दी कसमें इन्हां दोनों भाइयों दी शादी ना होंदी जी जी, इन्हां दे मंजे सैनमे च होने सी। हमारा गोगा तो अच्छा खासा गुंडा है, हमारी किसी से लड़ाई गोगा हो कौन ना, है? गोगा साडे कौवे दा नाम जी। अच्छा, उसका नाम गोगा था। पालिया जुआ, मैं ਉਹਦਾ ਨਾਂ ਰੱਖਿਆ ਸੀ ਗੋਗਾ। ਇਹਨੇ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਸਾਡੇ ਹੁਸ਼ਿਆਰੀਆਂ ਵਾਲੇ ਗੋਗੇ ਤੋਂ ਮੁਤਾਸਰ ਹੋ ਕੇ ਇਹਨੇ ਮੇਰਾ ਗੋਗਾ ਡਾਤਾ। अच्छा। ਇਹਦੀਆਂ 7 ਨਸਲਾਂ ਵੀ ਗੋਗਾ ਭਰਨ ਗਈਆਂ। ਨਹੀਂ ਗੋਗਾ ਕਿੱਥੇ ਧੱਕੇ ਖਾਂਦਾ ਹੋਣਾ, ਯਕੀਨ ਕਰੋ ਮੇਰੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਸੌਂਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਇੱਥੇ ਸੌਂਦਾ ਇੱਥੇ। ओए होए होए होए। ਉਹ ਹੁਣ ਮਾਲ ਕਿੱਥੇ ਆ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਦਾ ਚੁੱਕਿਆ ਤੂੰ ਸਟੋਰ ਵਾਲਾ? ਉਹ ਕੱਢ ਮਾਲ, ਮੈਂ ਲਿਖਣਾ ਵਾ। ਉਹ ਮਾਲ ਕੇ ਤੇ ਮੈਂ ਪੂਰਾ ਗਦਾਮ ਹੀ ਲੁੱਟ ਲਿਆ ਇਹਦਾ। ਇਹ ਜਿਹੜੀ ਮਿਸਾਲ ਬਣੀ ਸਿਆਣਾ ਕਾਂ ਜਿਹੜਾ ਰੂੜੀ ਤੇ ਡਿੱਗਦਾ ਹੈ, सही है। ये तो खैर मिसाल बनी हुई है कि बहुत ज्यादा भी अगर आप ओवर क्लेवर होने की कोशिश करेंगे तो आप कहीं ना कहीं, होता ही है ना, आप में तकब्बुर आ जाता है, कभी इल्म का तकब्बुर आ जाता है, कभी समझदारी का तकब्बुर आ जाता है, तो फिर आप जरूरत से ज्यादा ओवर कॉन्फिडेंट होके ऐसी बातें कर जाते हैं, ऐसी चीजें कर जाते हैं या कह जाते हैं कि जो आपके ना स्टेटस के मुताबिक सही होती हैं और वो आपको जलील करा देते। ਉਹ ਕਾਂ ਫੜਨ ਲਈ ਮੈਂ ਲਾ ਲਈ ਜੀ ਤਰਕੀਬ ਕੇ ਕਾਂ ਹੁਣ ਮੈਂ ਫੜਨਾ। क्या करोगे? ਇਹਨੇ ਵਾਲਾਂ 'ਚ ਗੂੰਦ ਲਾ ਲਈ ਭਾਜੀ। अच्छा। ਇਹਨੇ ਕਿਹਾ ਇੱਥੇ ਬਹਿਣਾ ਨਾ, ਆਪੇ ਫਸ ਜਾਊਗਾ। नाज़रीन, वक्त छोटी सी ब्रेक का, कहीं मत जाइएगा, अभी मिलते हैं ब्रेक के बाद। कहते हैं जब नील आर्मस्ट्रांग गया था तो वो मेरे ख्याल से इनके जहाज का कोई टुकड़ा लेकर गया था। दो चीजें, हाँ जी। दो चीजें, एक तो इनके राइट विंग का टुकड़ा और एक लेफ्ट साइड का एक टुकड़ा, ये 2 टुकड़े जेब में डाल के लेके गया था। वो आज भी चांद पे पड़ी हैं आपकी दोनों चीजें। वेलकम बैक नाजरीन, ब्रेक में हमें ज्वाइन किया राइट ब्रदर्स ने। उनको यहाँ बुलाया है एक खातून ने टाइम मशीन के जरिए। आइए उनसे पूछते हैं उन्होंने क्यों बुलाया उन्हें। अस्सलाम वालेकुम, क्या हाल है अरुण? ठीक है। बिल्कुल ठीक ठाक हूँ यार अरुण, मैं तेरा शो तक क्या बहुत मजा आंदा पिया। अच्छा, आप राइट ब्रदर्स हैं? जी मैं राइट ब्रदर ते ए रॉन्ग ब्रदर है। ऐ कहना जी मैं समुद्र च घोगे फड़न चला। अच्छा, साजा माजा कौन है जी? ये जी दोनों वो लोग हैं
जिन्होंने तारीख में पहली मर्तबा, जिनके बारे में ये कहा जाता है, बल्कि अदालत का फैसला है कि यही कहना पड़ता है कि इन्होंने हवाई जहाज इजाद किया। इन्ना पागल जी ने यहाँ तो कोई पागल से ही आ गए हैं। असल में राइट ब्रदर्स बहुत समझदार लोग थे। तो आपके कहने का मतलब ये है कि इनके अलावा भी कोई था जिसने पहले प्लेन बनाया था? नहीं जी, नहीं, कोई ना सर, दो में जहाज बना लिया, नाप दे सूट क्यों नहीं बनाया? अच्छा, आप ठीक कह रही हैं। अभी हम इंफॉर्मेशन देंगे पूरी कि हम क्यों कहते हैं कि सिर्फ इन्होंने जहाज नहीं बनाया। अच्छा अरुण साहब, यहाँ पे एक बात कि ये वो लोग थे जिन्होंने फर्स्ट टाइम क्लेम किया कि कंट्रोलेबल हवाई जहाज बना। जी हाँ, मुस्तरफ आएंगे। मोहतरमा मुझे ये बताइए, आपके पास टाइम मशीन है? जी बिल्कुल, मेरे पास टाइम मशीन है। तो आपने इनको क्यों बुलाया? कबली तो मशीन में कपड़े सड़ तू सानू सड़ लिया एक्चुअली क्या है ना कि मेरी शादी हो रही है। थोड़ी शादी होती पई है, असर रेड ब्रदर ने को बाजा ते याद नहीं कीता। अच्छा मोहतरमा, मुझे ये बताएं, जी हाँ, राइट ब्रदर्स ने तो जहाज इजाद किया, आपकी शादी से इनका क्या ताल्लुक है? आपने देखा तो होगा कि शादियों में ड्रोन चल रहा होता है। जी, आजकल फिल्म बन रही होती है। इनसे अच्छा ड्रोन तो कोई भी नहीं चला सकता था। परला जड़ा होता है आजकल, शाहनूर तो स्टेशन वैगन चलाता है। ड्रोन नहीं चलाते, वेनस शहर नहीं जी जी, जी। जड़ा उन्हें कश्तियां चलाते, गंढे बेचदा, वो गोभी बेचदा। केड़ा जहाज ना बनाया जी? सब तो पहला जहाज जड़ा सी ना असी स्टार्ट कीता सी। जहाज जहाज अच्छा, मुझे एक बात बताएं, आप अमेरिकन हैं, आप इतनी अच्छी अंग्रेजी बोलते थे, आप कैसे इस तरह की गुफ्तगू कर? टाइम मशीन च सानू लाया ही गुलामाबाद आए ने। आपने पीके मूवी तो देखी होगी? नहीं, तुसी बंदे शरीफ लगते थे, पी के वेखी? नहीं, फिल्म का नाम है पीके। जरा पी के मजा है ना। इंग्लिश फिल्म की फाइट होंदी होवे ना, पिछली सीटां दे इहो जिहा जूस तेज तेज पीण लग पे। अच्छा, परला लगता साडा शो वेल्ड करना आया। ये जी जो बड़े भाई हैं विल्बर राइट, और ये छोटे भाई का नाम है ऑरविल राइट, ये दोनों साइकिलें बनाते थे। वाह। और साइकिलें डिजाइन ਇਹ ਤੇ ਗੱਲ ਮੰਨਣ ਚ ਹੁੰਦੀ ਹੈ। यार साइकिल तो तरक्की कीती है भाई, साइकिल तो असी तजर्बा करके एक्सपेरिमेंट कीता था, जहाज तक पहुंचे। और भाई उस वक्त साइकिल भी बहुत बड़ी लग्जरी चीज थी। ये दोनों भाई जो थे जी जी, ये साइकिलें बनाते थे और बहुत शानदार साइकिलें बनाते ਇਹ ਤੇ ਗੱਲ ਮੰਨਣ ਚਾਹੀਦੀ ये जो बड़ा विल्बर है, हाँ जी। इसके पास टेक्निक थी, और ऑरविल जो था इसके पास फैब्रिकेशन थी। सबके देख के लग रहा है कि वहाँ का स्टैंड अप कॉमेडियन होगा। जी, ये असल में हुआ ये है कि जहां भी टाइम मशीन पे मुबैना तौर पे इन्होंने लैंड किया है सरगोदे में, तो इनको वहीं का डायलेक्ट मिल गया है, वहीं की पर्सनालिटी। अल्लाह जानदा मैं किन्नुआ च डिग गया। पहले तो ना जुतियां मारियां ने, ऐवें कदे कितों आया मैं। अरुण साहब, इनके बारे में तो कहा जाता है कि इन्होंने एक वो हेलीकॉप्टर इनका बाप इनको तोहफे में दिया था। जी, वो टॉय जो होता है, तो वहां से इंस्पिरेशन ली थी इन्होंने। अच्छा, मैं समझदा सा कि मैनू उत्थे आवाज नहीं आंदी, ओ तेरी ते इत्थे भी नहीं आंदी। अच्छा, हेलीकॉप्टर वाली जो बात है ना, ये एक मिथ है, लेकिन एक्चुअली हेलीकॉप्टर उसके बहुत बाद की इजाद है। हुआ ये, इन्होंने ये सोचा कि हम, क्योंकि उस वक्त दुनिया को ये एक शौक था, कह लें कि हर तरफ एक ट्रेंड था कि किसी तरह हवा में उड़ा जाए, उड़ना इंसान तो शुरू से सोचता आया है। तो बलून्स जो थे, जो हॉट एयर बलून्स थे, वो तो इस्तेमाल होते, लेकिन जहाज नहीं था। तो इन्होंने ये किया कि इनके घर से 1100 किलोमीटर दूर एक बीच था जहां पर रेत नरम थी और हवा तेज थी, और यही दो चीजें इन्हें चाहिए थी। तो रेत नरम क्यों चाहिए थी? दांत कमजोर थे। नहीं, रेत नरम इसलिए चाहिए थी कि अगर जहाज गिर जाए तो चोट ना लगे। अच्छा, तो इन्होंने ये किया कि वहां उस बीच के ऊपर सबसे पहले अपना एक ग्लाइडर बनाया। इन्होंने देखा कि परिंदे बहुत मर्तबा ऐसा होता है कि अपने परों को फड़फड़ाते नहीं है, बस ग्लाइड करते जाते हैं, जैसे कागज का जहाज करता है। तो इन्होंने लकड़ी का एक ग्लाइडर बनाया। लवी नाल मान दे रूड़ जहाज तो मैं बनाया ना जी, इन्ना मैनू याद नहीं जिन्ना तैनू याद। अच्छा, जो ग्लाइडर इन्होंने बनाया वो क्रैश कर गया, लेकिन आप देखेंगे कि जितने भी कामयाब तरीन लोग दुनिया में गुजरे हैं, उनमें एक कदर मुश्तरक है। वो क्या? वो ये कि उन्हें हारने से, उन्हें नाकामी से डर नहीं लगता, क्योंकि किस्मत में ये कहीं नहीं लिखा हुआ कि आप पहली बार में ही हमेशा कामयाब होंगे।
کامیاب انسان وہ ہے جو ایک ناکامی سے دوسری ناکامی تک کا سفر کرے اور اس کی لگن کم نہ ہو. تو ایک دن ایسا آتا ہے کہ ایک ناکامی سے اسی لگن کے ساتھ جب وہ آگے بڑھتا ہے تو کامیابی آ جاتی ہے. سر تھوڑی گل نہ میں اتفاق کردا, میرے بھرا نے جو جہاز اڑایا نا جی ਇਹਦੇ ਨਾਲ ਰਗੜਾਂ ਲੱਗੀਆਂ ਰੇਤ ਦੇ ਵਿੱਚ, ٹھیک. ਹਾਰ ਨਹੀਂ ਮੰਨੀ, اور میری ਜਿੰਨੀ ਦੇਰ ਇਹਨੇ ਖੱਬੀ ਲੱਤ ਨਹੀਂ ਨਾ ਤੜਾਈ ਇਹ ਨਹੀਂ ਹਟਿਆ. اچھا اورول پہلی فلائٹ کی تم نے تھی ویسے؟ ਅੱਛਾ ਸਰ ਤੁਸੀਂ ਹੁਣੇ ਕਹਿ ਕੇ ਹਟੇ ਹੋ ਕਿ ਨਾਕਾਮੀ ਤੋਂ ਬਾਅਦ ਕਾਮਯਾਬੀ, جی جی ਲੇਕਿਨ ਉਹਨੂੰ ਪਰਲੇ ਨੂੰ ਦੇਖੋ, ਇਹ ਤੇ ਨਾਕਾਮੀ ਤੋਂ ਬਾਅਦ ਦਰ ਨਾਕਾਮੀ. یہاں دیکھنے میں ایسا ہی لگ رہا ہے. اچھا انہوں نے جب وہ گلائڈر بنایا اپنا 1901 میں, انہوں نے ٹرائی کیا, ٹوٹ ٹاٹ گیا, وہ کریش ہو گیا. انہوں نے پورا سال محنت کی, نیا گلائڈر بنایا, اگلے سال وہ بھی کریش ہو گیا. کی سب محنت کی. پہلی باری منڈا دبئیوں آوے نا ہو جا پینٹ کوٹ پایا ہوندا. اچھا ویسے مجھے یہ لگتا ہے کہ جب دبئی سے آ رہا ہوتا ہے تو مناسب ہوتا ہے, جاتی دفعہ جو خریدا ہوتا ہے وہ اس طرح کا ہوتا ہے. وہ جو منڈے میرے کلب دے باہر روندے ہوندے نے, کیوں؟ تیری بھابی اندروں فون نہیں چکتی پئی. اچھا ہارون صاحب, ویسے انہوں نے جو اپنے جہاز کے ماڈل کو پیٹنٹ کروا دیا, اس کی وجہ سے امریکہ کی جو ایویشن انڈسٹری تھی اس کو کافی نقصان بھی پہنچا. نقصان کیوں پہنچا؟ نقصان ایسے پہنچا کہ انہوں نے اپنا پیٹنٹ رجسٹر کرا لیا کہ ہم نے جہاز بنا لیا ہے. اب کوئی بھی انسان, کوئی بھی کمپنی, کوئی بھی شخص اب جہاز نہیں بنا سکتا. اگر وہ ڈیزائن کرے گا, جہاز بنائے گا تو 20% رائلٹی ہمیں دے گا. اب 20% رائلٹی تو بہت زیادہ ہے, تو لوگوں نے نہیں بنایا. انہوں نے کہا ٹھیک ہے بھائی, اتنے پیسے اب ان کو کون دے, تو وہ رکے رہے. جب 1914 میں جنگ عظیم ہوئی تو جرمنی نے جب سینکڑوں جہاز اڑائے تو امریکہ بہادر کے پاس جہاز ہی نہیں تھے. پھر دوبارہ کیس لگا اور اس 20% کو 1% کیا گیا. پھر امریکہ نے سینکڑوں جہاز. اور اس وجہ سے ایک اور بہت زبردست انوینٹر تھا گلین کرٹس, جی اس کو بہت نقصان پہنچا. میں سمجھتا ہوں گلین کرٹس زیادہ بہتر انوینٹر تھا. لیکن یہ لوگ ایسا کیسے کر سکتے تھے؟ ان کے پاس رائٹ کیسے تھا؟ وہ ایسے تھا کہ اگر ٹیکنالوجی ہے, کوئی چیز ہے, ایجاد آپ نے کی, بلب آپ نے ایجاد کیا ہے, تو آپ کو اس کے پیسے ملنے چاہیے. تو اس وقت کی جو عدالت تھی اس کو مناسب یہی لگا ہوگا 20%, جو کہ بہت زیادہ تھا. 1% بھی بہت تھا. تو ہوتا یہ ہے کہ لوگ جب کاپی کرتے ہیں نا آپ کے ڈیزائن کو, ہاں جی, ہمارا یہ خطہ تو خیر ماہر ہے, یہ 3-4 ممالک جو ہیں کاپی کرنے میں, تو اگر آپ کسی چیز کو کاپی کرتے ہیں تو آپ اس میں ہلکی پھلکی چینج کر دیتے ہیں کہ پیٹنٹ اگر کسی کا ہے تو وہ اس پر کیس نہ کر سکے, اور اگر کیس کرتا ہے تو وہ کیس چلتا رہتا ہے. انہی کے مقابلے میں گلین کرٹس نامی ایک شخص تھا, اس نے بھی جہاز بنایا. وہ موٹر سائیکلوں کا کام کرتا تھا اور وہ انجنز بہت شاندار بناتا تھا, انٹرنل کمبسشن انجن. تو گلین کرٹس نے جو پہلی اچھی پراپر فلائٹ تھی نا, کنٹرول فلائٹ, پہلی اسی نے کی تھی. اور یہ بیچارے ہر وقت کوئی انٹروورٹ تھے, لوگوں میں گھلتے ملتے نہیں تھے, اپنا جہاز دکھاتے نہیں تھے, اڑان بھر کے نہیں دکھاتے تھے, چھپا کے رکھتے تھے. تو وہ پہلے مشہور ہو گیا, پھر انہیں غصہ آیا. بیچارہ کہتے کہنے اسی منگتے پھرتے ہیں سائنسدان, اسی جہاز بنایا. بیچارے کی ہویا؟ ارے جڑی تیری ٹور ہے تو مانگنا ہی ہے. ویسے سر مینوں لگدے مسکین جے امریکہ دے ٹاڑی لگتے ہیں. یہ نہیں واقعی ویسے یہ تو بالکل ہی مختلف پرسنالٹیز ہیں یار. وہ تو بڑے ڈیسنٹ لوگ تھے, بہت شاندار شخصیات. ڈیسنٹ ہے, ٹائی تو گاں ہن کی کر لیے. اچھا اس کے خیال میں ٹائی لگانے سے ڈیسنٹ ہو گیا وہ. اور انہوں نے سب کچھ کیا لیکن شادی کیوں نہیں کی دونوں نے؟ جڈا تو تکبرے ہوتے تیرے حالات اچھے نہیں ہیں. ان دونوں کے جو باپ تھے یار سٹور تو باپ لے سی اسی, انہوں نے منع کیا ہوا تھا کہ اکٹھے نہیں آپ نے رہنا ساتھ ساتھ. کدو کٹھے ہیں کدو وہ کیوں منع کیوں کیا ہوا تھا ان کو؟ فلائٹ اکٹھے نہ لیں, ہاں, تاکہ اگر ایک مر جائے تو دوسرا تو بچا. شاہی خاندان بھی جو ہے نا وہ پورا ایک کشتی میں کبھی سوار نہیں ہوتا, پورا ایک جہاز میں کبھی نہیں بیٹھتا. کوئی نہ کوئی ان کے ڈسینڈنٹ میں سے کوئی نہ کوئی رہ جاتا ہے پیچھے. ان دونوں نے آج تک اکٹھے تو کبھی فلائٹ نہیں کی, لیکن جن کے ساتھ انہوں نے اکٹھے فلائٹ کی وہ ضرور رہے. وہ مر گیا. ایک فوجی کو انہوں نے دکھانے کے لیے $25,000 کا کانٹریکٹ انہوں نے لینا تھا. تو ایک فوجی کو کہا ہے جی ہم آپ کو اپنے جہاز کی نہ سیر کراتے ہیں. تو اس کو جہاز میں بٹھایا, جہاز کریش ہو گیا. اورول جو صاحب ہیں ان کی تو خیر ٹانگ وانگ ٹوٹ گئی, ساری زندگی پھر یہ چھڑی کے ساتھ چلتے رہے, لیکن وہ جو کرنل صاحب تھے وہ فوت ہوئے. اور کہتے ہیں جب نیل آرمسٹرانگ گیا تھا تو وہ میرے خیال سے ان کے جہاز کا کوئی ٹکڑا لے کر گیا تھا. دو چیزیں, ایک تو ان کے رائٹ ونگ کا ٹکڑا اور ایک لیفٹ سائڈ کا ایک ٹکڑا, یہ 2 ٹکڑے جیب میں ڈال کے لے کے گیا تھا. وہ آج بھی چاند میں پڑی ہیں آپ کی دونوں چیزیں. واقعی ہرون سچا دبے. جی جی ساڑی دو چیزیں چاند پہ ہیں. جی جی یار چاند دا مزہ لایا. انہاں دی چاندیاں پਈਆਂ, ਤੁਹਾਡੀਆਂ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਚਾਂਦੇ ਕਿਲੇ ਪਈਆਂ.
وہ बेचारी ब्याह वास्ते आई यार, ਉਹਦੇ ਤੇ ਡਰੋਨ ਚਲਾ कोई इनकार नहीं है। नाजरीन, ये था आज का शो। इंशाल्लाह आपसे मुलाकात होगी नेक्स्ट शो में। अपना बहुत सा ख्याल रखिएगा। अल्लाह हाफ़िज़।